وای لب دریای هلمند دیده جاناخ، نهال عاشق شانده دیده جاناخ. تو خو رنگ صدای درکی بری. صدای درکی موقع راست میگه. زنده باش. همو کسی که پشت دوربین امور بگی چپ چپ سیل نکن. گفتی گفتی تو منده نمنده، وی دلم بای خاموش خنده نمنده. وای ددم مرگ. اینا رو می‌خوایم راست کنیم. هنوز خانم تمیر گفته که ما گفتم. گفتی گفتی تو منده نمنده، وی دلم بای خاموش خنده نمنده. ای های دلم بای خاموش خنده نمنده. از روزی که ما از تو جدایم، وی ده چیمی کور ما او دیده نمنده. ای های ده چیمی کور ما او دیده نمنده. شب با هم بودگی مو کدی، وی دیست دگه تو را بوسه مو کدی. ای های دیست دگه تو را بوسه مو کدی. شب با هم بودگی مو کدی، وی دیست دگه تو را بوسه مو کدی. ای های دیست دگه تو را بوسه مو کدی. تو گفتی بچی چغرا مو کنی، وی هزار رقم پیش تو بانه مو کدوم. ای های هزار رقم پیش تو بانه مو کدوم. عاشق که باشه ده پالوی عاشق، وی بازو چسبیده ده بازوی عاشق. ای های بازو چسبیده ده بازوی عاشق. یکی را بوسه از لب‌ها. عاشق، جانانه مو باشه آرزوی عاشق. بسیار عالی بود، خیلی قشنگ بود دیگه. ایش خو ای تریلر شی بوده، ای ریکارد شده. خیره، باز هستیم در قسمت. او د جمع کدو ای قدر گرفته. خو بریم، واقعا خیلی قشنگ، دستان درد نکنه. خیلی قشنگ واقعا. خوش دوشته خانم، حالا شعر چیز بگو. خدمت‌ها زیاد کردم ما. فاصله ها زیاد بود، مشکل از من نبود. خیره، تو بگی با قلب دور، یعنی که بازو ده بازوی. ما قداولت‌ها بازو ده بازوی شما. ما دیگه از این دوره تیر شدیم. آره، دوره شما و آقای عبدالنوری و آقای اصلانیه. نشانی میده خوشحالی درک. آیا گورایی که مینگردم ده آغیل و کلا نوربند و چم رست و چی مگنه، کلا نوربند و چم رست و چی مگنه. آچه باگی عاشقی را خوب محکم دیوی ده قصه، شینه شو با دل جم ده، ده قصه شینه شو با دل جم ده. آچه قصر لذت را لمسی چکای تو اگر باور ندری یکی دیگم ده، اگر باور ندری یکی دیگم ده، اگر باور ندری یکی دیگم ده. آقای مقصودی، آقای صفدری عزیز، آقای عارفی عزیز، زنده باشین. تشکر بسیار زیاد. خیلی مزه‌دار آهنگا بود. تشکر بسیار زیاد. دیگه کار کنیم؟ دیگه ادامه پیدا نه. یک کم ذره آقای صفدری و آقای مقصودی یک کم ذره دم خو راست کنه، دیگه نوبت می‌رسه ده آقای عارفی، ده استاد. بله. اونه کی آقای عطایی هم منده. چطور؟ دیگه. نه، ما از آقای عطایی اونمو آهنگ ستاره رو که در صلصال نخواندد، اونمو رو ما خیلی خوش دارم، اونمو رو می‌خوایم بخوانه ولدی از ما. دیگه ای دیگه ما خبر ندارم که منتظر کامنت میشی یا که کامنت هم ده. چطور؟ چی نظر داره؟ والا، برو اگر ما کپی رایت. نه یا. امیر، خواهش می‌کنم که یعنی هم خوب چیه؟ بیا، صفدری، میره کورد بگیر، تو مدام برو. با اجازه همگی، امیر یک کار دیگه کنیم. کورد شلغم شو بلد. تو کورد شلغم بگیر، زردک ری می‌گیره. کورد زردک ری گرفته. بلد نیم. خب تو یک دفعه بخوان، خلاص یک دفعه. سرم چرا، البته شعر از خودیم است. با اجازه همگی، دوستای گرامی، هنرمندای عزیز، ما در او سطح نیستم که پیش روی شما اجرا کنم. دیگه بسیار بسیار. همی یک دانه شعر از خودم است، امیر دمی محفل بسیار با شکوه، بسیار صمیمی و مملو از صمیمیت می‌خوانم. امو کسی که پشت دوربین امور بگی چپ چپ سیل نکنه. با اجازه دوستان، یک آهنگی که از خودی ما است، البته این پرکتیس خوب با زور که خواندم، همین رقم بگم. سرم چرا ای قس بدبینی علی، ده دل تو چیه دل بی‌دلی علی، ده دل تو چیه دل بی‌دلی علی. دل خو را بر کدم دادم ده دست تو، درختی بیدوری تو کلی علی، درختی بیدوری تو کلی علی. چپ چپ. ریکارد است نه علی؟ آقای جان خوش. ریکارد، اوکی. از کجا پیدا کردی تو؟ کریمی جان، کریمی جان، اگه می‌خوای بچه‌های جان سخت باید تو سری بام بود نوشه پرتاق نو بلند. خو. خب، بسیار زیاد تشکر از شما عزیزا که تا ایدم همراه از ما بودین. دیگه فعلا ما از آقای عارفی خواهشمندم که یک دو ادای بخوانه، البته به میل خودتان، چرا که آره دیگه، به خاطر مادرم چون اینجا آمده و این چیزا. این چیزا. کشفش. کشفش، کشفش اضافه صحیح میشه. یک دو بیتی اگر تقدیم کنین خوش میشیم. نه، چی؟ دو ادای؟ دو ادای میگی، دو بیتی؟ نه، دو ادای منظورم بود دیگه. اونمو که یعنی تر خواندن نمیشه. تشکر آقای خان. به خاطر که مادرها همیشه عزیز است و عزیز میمانه، من برای مادرها زیاد خواندم و همی سبک که من انتخاب کردم زیادتر مادرها میشنوه و پدرها میشنوه. تقدیم منم به تمام مادرای ما و شما. با افتخار. سلامت باشین. وای ددم مرگ. بسیار ببخشید، اصلا گوش بید نبود طرف از تو. اینا می‌خوایم راست. هنوز خانم تمیر گفته که ما گفتم. تو به وقت چیکار که ما ماییم تو مایی. چیز خیلی بود؟ غزل بود نه؟ خب، دیدو بود. تو لطفا، ما همین یک پرده میاد. شوخی بود. شوخی بود. فضای بسیار صمیمانه است. وای ددم با کوفت. نه، این کس خبری از اون مرگ تو. آقای ویدیو پرخ کرد، آقای ویدیو، آقای ویدیو پرخ کرد. سعی کن دیگه. نه، دوباره ما میره شیرونم، شما پس پرخ کن. نه دیگه، غلط کردی. سعی کنین دیگه. تقصیر مادر سعیده که آهنگ سخت و سنگین سپارش میگه. اینا ما بیا که مست با هم بخوانیم، بیا مادر. تو یک دانه بوگی بگم. تو کنه رنگ صدای درکی بریا. صدای درکی مخره راست میگه. نه، اون خوشی نیده دیگه. باز هم اینی لایو شی، او کار کن. نه، برو. آقای عارفی. وای لب دریای هلمند دیده جاناخ، نهالی عاشق شانده دیده جاناخ. واه. ای لب دریای هلمند دیده جاناخ، نهالی عاشق شانده دیده جاناخ. های زنده باد. و نهال عاشقی شی غوره کرداخ، دل ما دا باغ شی پیونده دیده جاناخ. واه واه. و دل ما دا باغ شی پیونده دیده جاناخ، دل ما دا باغ شی پیونده دیده جاناخ. چی مونه به خدای؟ و ددم لب دریای هلمند خانه سازماخ، تو را از خود بتر دیوانه سازماخ. ای لب دریای هلمند خانه سازماخ، تو را از خود بتر دیوانه سازماخ. ای بیاور تا به انگشتان دستم آخ، به زلفان سیاهت شانه سازم آخ. وی بیاور تا به انگشتان دستم آخ، به زلفان سیاهت شانه سازم آخ. وی به زلفان سیاهت شانه سازم آخ، به زلفان سیاهت شانه سازم آخ. تشکر.